بس میں کچھ جنگی یا غیرتی دیو اسلام پن جنگی آ دہشت کرتے ان شاء اللہ ور بشی خبر بشی او ال تک سم برابر بشی پتہ بدیو لگی سب روکا چگڑی وڑی ہوا ہے عالم پسی مولا پسی ہوا ہے ہوا ہے توجہ ما غوا خون چاہتا ہزار میں نکلی ما دروازے ڈبولی ما ویلی چ تا سو خدے بخا وزی پر اڑے زپ مدرسہ کے قران زدا کوم مالا وزی پر اکی ز حدیث تکم مالا وزی پر اکی ز دین زدا کوم مالا وزی پر اکی ز حیا زدا کوم مالا وزی پر اکی ز شریعت زدا کوم وزی پر اکی طریقت زدا کوم وزی پر اکی چا ٹکڑا راکڑا چا سڑا راکڑا چا دڑی رو روز زڑا راکڑا چارال دخپل دروازے مخ تے دیکھ راکڑا زاغه وزی پو ٹکڑو والے ملائم زاغه چے بجلی گھر مانس خبر چتا وردا چنے منی وے زاغه وزی پو والے او خیم درتا آغا وزی پو ٹکڑو والا ملا عمر مریدان در امریکہ پلن زان کڑے دا نن چے کبر یری گی داغه سپر پاور نے در بالکل گول سپر پاور جوڑ کے سپر دیو جن مساجد مسلمان پہ امداد پچاند چلے گی دا مدرسی دی زما استعمال جان اولگی تاسو جمشید جنید جمشید پی جنے کنا پی جنے پی جنے جنید جمشید زمان دو تشکیل نے یوزے شیو جنید جمشید ما سر شپا گرب اوزا ترجمانم اسلام آباد کی تشکیل جنید جمشید سٹوڈنٹان راجم شو اگر تو چی جنید بھائی وہ سنا دے میرا دل بدل دے دا مبتی تقیس مانی سے یہ دعای کلمات دی دا کلام دا تقی سیب دی میرا دل بدل دے اور یہ دلیم دی چرتا میرا دل بدل دے میرا دل بدل دے میرا دل بدل دے جنید جمشید ورتے ہوئی سناؤں گا تو ضرور لیکن دل کون کون بدلے گا دل کون کون بدلے گا دل کون کون بدلے گا آگا جنید جمشید میں پا شریک کاروبار شروع کے بل مرگری سرا گٹ میں پا میں نمولا کاروبار کی ترقی نوا مفتی تقی سیب تمہیں چھ حضرت ستریقہ رہتا ہو خایا وہ میں چھ سکے مونگا چھ گٹھ پا دوئی سی تقسیم ہو دو کسانی ہو وہ تقی سیب چھ گٹھ دری سی کے سوئی سی کے وہ یوی سا یو مرگری واخلے بلا بیسا بل مرگری درے میں حصہ اللہ لورکوے تبلیغ والا سادہ خلق جی اللہ لورکوے لو سم مطلب دیں پا مدارسو خرچ کوا اگر پا مدارسو بانے خرچ شروع کرا راشا کراچے کے زمخ بلا مدرسم دا زرد پا کراچے کیو خیم جے جے پلازا جے جے مارکیڈ جنید جمشید پلازا جنید جمشید مارکیڈ اللہ پا کاروبار کے برکت واچو مساجد مدارس تبلیغی مراکز پا تاون سرا اللہ دا آغی پا روزگار کاروبار کے برکت واچو بچی نن مزید کئی ماو تا مستقل پا خپل تنخواہ کے کاروبار کے دا مدرسو دا پارا برخو کو اللہ قرآن کی فرمائے اقرا و ربک الاکرم قرآن پڑھو اور پڑھاؤ مساجد مدارس ابادوا مساجد مدارس سرا رب تعلق ساتا خرچہ کوا و ربک الاکرم دادا رب وعدہ دا اور رب کا وعدہ سچا وعدہ رب کا وعدہ وایا رب کا وعدہ رب کا وعدہ رب کا وعدہ رب کا وعدہ غیروں کا وعدہ جھوٹا وعدہ غیروں کا وعدہ جھوٹا وعدہ دس ہزار کا وعدہ جھوٹا وعدہ دس ہزار کا وعدہ جھوٹا وعدہ ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ قول قیل دا اللہ سر دبل چا خبر برابر نشتا دی رب پا وعدہ بانے میں یقین کو اللہ وی اقرا و ربک الاکرم مساجد آباد کو مدارس تبلیغی مراکز خانقاہون آباد کو مدارس سر تعاون کو بے انشاءاللہ